سلام فنوير تي في مكتال تركبوا كبرات كروان كما تقول مسولس إسران كلتن تقمتي فركم على الفرنسا لالو زيناتات وشتن وصعنا إنه نمكتالكم بغبر زقدم لو أم تخليه كم تلمود بارستاتو كفلم أبي زوبا قشباركا لمعات دنش بسفيحون متتتاو أبي محضرون كنكون زتكورة سلطانة تواحبو أما حداري كتما كرن مس نبرتي أب سفر عليه مديات زتكورة زتا أكيدو أبي بارنتو أبي جواب سندان مصنعة رقيق بهلا ورشة سلطانة تخيدو أبي دوب سودان بحركات علقلق لعلى 1 مليون سبات بقالوتات تتسلم تشاينان هندن دبوي مسحاب سلام المعرف توثقين على العلوة تسمى الزركب أكيدا متن دوام من اللوات روسيان إيران بالعلي 10 تخلتان بإيطاوية كم زعابي تقليتو نبي زرزرات وكن سكر لما عتد النش أب كوتات رايز كيد حرشاون إتفت كوينيت زنيحو أنت خنا وقتن كليمان أب قمت بمتاو أب قلاتات ون كيد كم زخيل بمصنعة رقاقيت له سلازة ما أب محضرون كنكون بتكور السلطنة أب بارنتو توحيب له وكرئينا كداو تولت دالوت أبصابالو ياسين صالح كأربوي أبزو باقاش باركا لمعاد النش نمت اتتاوز علمه أم محضرون كقبرلو زلو كنكون زتكور السلطنة ب10 حمشة تكمتي تواهيبوم أبتي كابنو زباتات منصرة شامبوكو موغولو بارنتو لعلاي قاشن قونين استواتو المعت جرادين حرستتن كإلاتات حرشان زي تساتفو سلطنة كإلاتات نايت عودي أبد حربايتان عليتن دنش ممرات بوتان مدلاو مريتن عاقن زرئن أقباب أزراران أقباب أستاتيا ماين كوسكوسن بالعاتن حماماتن دنش كومون أميلاتات مئكاب مهرتن محدرا دحر مهرتن موياوي حبريتان مجلسن هيبوم كي إلى أهادو زرئي آتو تولد برهان أرون دنش آب كبسات راي كمزفر جير كاموساد كاب جوجو يردي زنك المخان بمتكاس بزت تقبر حرشاو مرمرم فتنن كلمة عينات حمدن تحستو ماين آب قمت بمتاو آب قولاتات وطيتاو مخانو كالرقاقات سلزتخالة حارستات أو وقت تحلي كمززوترون مقبار اتسلتنا كم اتودبه آردينو حلفي أهدو لمعات أحمل تنفرتاتن آتو إرمياساس ملاش بوغنو دنش معرتين ملمعو زحاتو نقحاتن عتمنتن أفريات نسبت حول لعول تنكاغن أفلوتن كم زحاتت بمتكاس نقحات حارستوت آب محدرا دحر مهرتين معباي وسان سلزغنة آب مأكابن معكابن فرياتون عتبنت كرئيو أتحساسيبوم أبتشنفر منستر حرشا زوبا قاشباركا حلافي أهدو لمعات بغلي آتو نقاسي هبتا ميكايل دما كم دنش زا مسلو أب كبساتات رايك زوتارو تسنحو أحملتي وقتن عينتن حامدن بمتنع أب السفلالي كبابيتات نايت الزوبا كلمعو خمزخولو بفتانا كالرقاقت كم تخالب بمقلات تساتفتي نزغو سمو سلطنا أب قبري كوعلو أب كبابي أمزركوبو كي إلاتات دما كتسال يركب بمقبار أمدن فعتوت تغيط أمكسرحو أزاها خيروم أما حضاري كتما كرن أتور زنا رايا كو استحلق سبع إسرات كمتي مس نبرت شموت محترات كبابي أبز كبرو ركب أبل معتوي مرواتن محرايا قلقلوتاتن ذات كورة ذات أكيدو أتور زنا أبز حلف عمت بعزوز تساتفو حبتسب أبل مروات لمعت بحفشة معقاب حمد الماين مقرابن كمون من جراف قراوت تز عقب صراح كم سلاسل بمحبر حمامات من مكات زكاية زلو زعري أو حلوات عنا عبي أصوات ويقبل كم زلو كليزوم لو معمت بزنبر طول الكرامات ربوح أكالن مقبل طريتن مركب تصفى كم زلو زعمته أتورزنه أغلوت إتريك نموحاس بدرجة هاجر بستقبر زعري من محياش الرأي كم زلو أرديوم سلامن سأتان كبابي عبن وقت تساتف حبة السب كم زمركوس تغيس دما مس بوليس حيال زمدنان موحدن كهلو أتحساسيبو تساتفتي بوغنب 3 توهبون مجلسي دحر من مسكان زلنا وقتي ترئيو عصو زبصحلو بمخانو صريت كزوتر كابت ايق معصيد نمدحان دما حرسوت اب اوانو مهرتهم كاكبو تلابيوم كفلي بهالن سبورتن زواج اشباركا مسج انفرق بهلاوي ورشا كوميشن بهالن سبورتن بمتحببار بهلاوي ورشاتاتن
ጥንታዊ ጸጋታትን ንምጽናዕን ንምስርናድን ዝዓለመ ስልጠና ካብ 7 ክሳብ 15 ጥቅምቲ ኣብ ባረንቱ ወዲቡ ኣብቲ ካብ ዝተፈላለዩ ትካላት መንግስቲ ዝተወከሉ ሰራሕተኛታት ዝተሳተፍዎ ስልጠና ዋና ዳይሬክተር ክፍሊ ባህልን ስፖርትን ኣቶ እድሪስ ሳልሕ ኣብቲ ዞባ ዝተጸንዑን ዘይተጸንዑን ባህላዊ ውርሻታትን ዝድሰሱን ዘይድሰሱን ቅርስታትን ከም ዝርከቡ ንምዕቃቦምን ዝላለይሉ ባይታ ንምፍጣርን ዝተወሰደ ብመጽናዕቲ ዝተደገፈ ተበግሶታት ድማ ኣተባባዒ ውጽኢት ከም እተረኽቦ ገሊጹ ኣቶ እድሪስ ኣስዒቡ እቲ ስልጠና ኣድማሳዊ ረቂቕ ባህላዊ ውርሻን ኣካሉ ዝኾነ ኣፋውያታን ብክልሲ ሓሳብን ግብርን ዝተሰነየ ፍሉይ ከም ዝነበረ ተቐይሱ ሰልጠንቲ ንዝቐሰምዎ ፍልጠት ኣብ ግብሪ ከውዕሉ ተላብዩ ኣብ ኮሚሽን ባህልን ስፖርትን ኬላታት ጨንፈር መጽናዕትን ስነዳን ባህላዊ ረቂቕ ውርሻ ኣብ ዝሃብዎ መግለጺ ሎማ ዓመት ብደረጃ ዞባ ኣብ ዝቐረበ ባህላዊ ወግዓታት ብኬላታት እናተማእዘነ ብጽፉፍ ኣገባብ ከም ተሰነደ ብምሕባር ብደረጃ ዞባ ኣብ 4 ንኡስ ዞባታት ኣፍልጦ ሕብረተሰብ ንምዕባይ ጎስጓሳት ከም ተኻየደ ገሊጾም ወኪል ሰልጠንቲ ብግዱ እቲ ኣብ ኣገባብ ስነዳን መጽናዕትን ረቂቕ ባህላዊ ውርሻ ዘተኮረ ስልጠና መሰረት ዘትሕዝ ምዃኑ ብምግላጽ ተመሳሳሊ ስልጠናታት ብቐጻሊ ክውደብ ኣዘኻኺሩ ኣማሕዳሪ ዞባ ጋሽባርካ ኣምባሳደር መሐሙድ አሊ ሑሪ ድማ ዕቃበ ባህላዊ ውርሻታትን ጸጋታትን ዝተወሰኑ ኣካላት መንግስቲ ወይ ሕብረተሰብ ጥራይ ዝግደፍን ኣብ ዝተወሰኑ መድረኻት ጥራይ ኣድህቦ ዝወሃብን ዕማም ስለ ዘይኮነ ከም ማእከል ዝገበረ ቀጻሊ ዳሳስን መጽናዕትን ክካየድ ተበጋጊሱ ዘሎ ናይ መጽናዕትን ዳሳስን መደባት ክሕይል ኬላዊ ተሳትፎ ቀዳምነት ክወሃቦ ጥንታዊ ባህላዊ ርክበታትን ያታዊ ወግዓታትን ናይ ምልላይ መድረኻት ድማ ክፍጠር ኣተሓሳሲቡ بعد سلطانة نقرابن استاذ زقدامن عب نؤزوا أسمرة أرمعي مدوات يعمم كم زلوا قاليزو وكيل تبع السلطان أتو براغي كيدانا نيالينا بزهابو حابريتا أب 20 2024 أب نمبر فلسي بيت قرقش كاب استدالوه حموش يمي تشح فرستات أقرب 76 شح بتمحارو أب 50 هكتار على كل تيمي تشح بتكالات منقسن سراويتن أب 230 هكتار كمون على 70 تنشح بولك قربتن أبيتت أمنتن أو 10 هكتار كبتا تخله بمقلات مثل زنابره هتقول كرامات 89 ميتاوي تعوت من بارو أبريهم እቲ ዝፈለሰ ኣግራብ ካብ መቡቀላዋን ሰራው ኣውሊዕን ጽሕድን ካብ ዘመቆላዋን ድማ ቀላሚጦስ ኣካሻ ጀካራንዳ በርበረ ጸሊምን ኮሸምን ከም ዘጠቃልል ብምጥቃስ ኣብ ንጥፈታት ምግራብ ኣበርክተው ንዝገብራ ዘለዋ ትካላት ኣህሩታት ሰራዊት ማሕበራት ኩባንያታትን መምሕዳራትን ሞጊሱ ንጥፈታት ምዕቃብ ማይን ሓመድን ብዝምልከት ድማ ብተሳተፍቲ ክረምታዊ ልምዓት 39 ሄክታር ሓድሽ ቅዳታዊ ዛላ ክስራሕ እንከሎ 13 ሄክታር ከም ተጸገነ ኣብሪሆም أولات مربر فلسي أسمرة بوجرم تداليو زرقح فلستات جبو كنكلن حلوان كجبرلو تلابيوم أبي نوزوا فرصة سواز نتفا وهافجلوت تكالات توريزم بقعتو استحلوت وهافجلوت كهبان من بحثات أتاوشت هاجر بجبو أمالين حجاوي نقداوي نتفتات ككايدان زحجز أسمرة توحيبو أبي كفر توريزم زباق أشباركا حلافيج أنفر مصنعتن مكتال تسقاتاتن أتو سمرت قبر مدهن نقحات وننتو تحتنياتاتن زعبيو أسمروتات بقات سالي كم زوهابو انتو خانا زاكيت أبتو زدلا درجة كم زي تبسح بمتكاس اتيم سبيت حفات أتا وشت هاجر بموهاد تودبا أسمرواوي مدب مقات سالتان يتزك هايزلو تعاري مخانو أرديوم حلافي بيت حفات أتا وشت هاجر أبن أزبا غرد أتو تخليت قبر مريم بوغانو وابتا أغلوت التكالات قوني زكايدو بقع أغلوت نايم من محياش نتفت مثل قبرن كالا قبواتن استتحاز ممرحيتات بقبو كمالا قديتا كم زلون بمتكاس بفلاي كونا بزي فلات قبوات زي متكبارن قبري أب أوانو زي مخفالن نتدرابي عدا زكالة مخانو كأرمات حساسيبو تساتفتي بقدوم اتي أسنفرو نسأل حما فلوت وزعبي كمون مسالاتو من قبواتو من على اليوم حقاوي نقداو نتفت كايدو زي حقز بمخانو كدفعلو أزغاخيرهم بخالا وقن بيت صحفة عيون محبرو دحنتن أبنو زوا فورتو سوا نتسقمات مهارو حقز نودة تمرتي كيرو تطوعنيات بيت صحفة آتو إدريس محمد صالح أبزحابو حبريتا ميتة تمهارو نعمت ملوء زقلقلوم ناوت تمرتي كم التعدل بمتقاس أب مقلال شجر سدرابيتاتن متبع نايتم تمهارون لعلا استواصقو كم زلوو أرديوم نبرتي واشنطن دي سي حبرات مكسات أمريكا زخونو زيقاتات آتو جمال طيب عبد الله مسبعالت بيتو ويزرو ألماز أمانويل بعثة شوعة تكمتي لتشافر هكذا محبر حجمتات سنكولان كينات زوبا عن سبا 4 حدن شحن أفا حجز أبركتهم
ኣብቲ ኣመሓዳሪ ዞባ ዓንሰባ ኣምባሳደር ዓብደላ ሙሳን ኣመሓዳሪ ከተማ ከረን ኣቶ ረዘና ኣርኣያን ዝተረኸብሉ ናይ ምርኽኻብ ስነ ስርዓት እቲ ዝተወፈየ ገንዘብ ንሰውን መመላእታ ኣብ ስታድዮም ከረን ካብ ዝተኻየደ ንህፃናት ናይ ምዝንጋዕ መደብ ዝተረኸበ ኣታዊ ከም ዝኾነ ተገሊጹ። ሓላፊ ጨንፈር ሃገራዊ ማሕበረ ሓድነታት ስንኩላን ኩናት ኣቶ ሽምወለ ወልደገርግስ ኣብ ዘስምዖ ቃል ስለቲ ዝተገብረ ወፈያ ድሕሪ ምምስጋን ከምዚ ዝበለ ሰናይ ተግባር ብካልኦት ወገናት እውን ክስዓብ ተላብዩ። ኣመሓዳሪ ከተማ ከረን ኣቶ ረዘና ኣርኣያ ድማ ንዕላማ ናይቲ መደብ ድሕሪ ምሙጋስ ኣብ መጻኢ ከምዚ ዓይነት ተበግሶ ንምድጋፍ ዘሎ ቅርብነት ኣረጋጊጹ። ኣብ መወዳእታ ኣመሓዳሪ ዞባ ዓንሰባ ኣምባሳደር ዓብደላ ሙሳ ንስንኩላንን ስድራ ስዋኣትን ምሕጋዝ ካብ ክብርታት ሕብረተሰብና ከም ዝኾነ ብምጥቃስ ከምዚ ዓይነት መደብ ክድፍኣሉ ተላብዮም። ዜና መስዋእቲ ገዲም ተጋዳላይ ኮሎኔል ዓብዱ መሐመድ ዑመር መጠሪ ብ27 ጥቅምቲ 76 ዓመት ዕድሜኡ ብሕማም ተሰዊዩ። ኣብ ወርሒ ግንቦት 1973 ህዝባዊ ሓይልታት ሓድነት ኤርትራ ዝተሰለፈ ተጋዳላይ ዓብዱ ኣብ ዝተፈላለየ ኣሃሩታት ተዋጋኢ ሰራዊት ካብ ተራ ክሳብ ደረጃ ኣዛዚ ክፍለ ሰራዊት ኣብ ምምፃእ ናጽነትን ምኽባር ሉዓላውነትን ውድብን ሃገርን ዝሓቶ ዕማማት ብብቕዓት ቅድዕናን ተወፋይነትን ዘገልገለ ሓርበኛ እዩ። ن51 ዓመታት ካብ ዕድሚኡን ስለ ናጽነትን ሉዓላውነትን ሃገርን ዝወፈየ ኮሎኔል ዓብዱ መጠሪ ብኸብ ዝበለ ትብዓት ተወፋይነትን ምቕልለትን ዝልለዩ ሃገርና ካብ ዘፍሬቶም ብኣብነት ዝጥቀሱ ህቦት ጀጋኑ ተቓለስቲ እዩ። ገዲም ተጋዳላይ ኮሎኔል ዓብዱ መሐመድ ዑመር መጠሪ ኣቦ 5 ውሉዳት እዩ። ስነ ስርዓት ቀብሩ ድማ ሎሚ 22 ጥቅምቲ ፍርቂ መዓልቲ ላዕለዎት ሰንበዝ መንግስትን ግንባርን ኣዘዝ ሰራዊትን ህዝብን ኣብ ዝተረኸብሉ ኣብ መካነ መቃብር ሕነታት ኣስመራ ብኸብ ዝበለ ስነ ስርዓት ተፈጺሙ። ሚኒስትሪ ምክልኻል መስዋእቲ ገዲም ተጋዳላይ ኮሎኔል ዓብዱ መጠሪ ዝተሰምዖ መሪር ሓዘን እናገለጸ ንስድራ ቤቱን መቃልስቱን ጽንዓት ይሃብኩም ይብል። ክቡራትን ክቡራንን ቀጽሉ ዝቐርብ ዜና ጻይ ንክትታልኩም ደጊመ ብኸብሪ ዓድም ኣብ ዜና ወጻኢ ክንሰግር ኣብ ሪፓብሊክ ደቡብ ሱዳን ኣዋርሒ ዝወቕዐ ዝናብ ዘስዓቦ ሓደጋታት ዕልቕልቕ ልዕሊ 1 ሚልዮን ሰባት ብኣሉታ ከም እተጸልዉ ጸብጻባት ሓቢሮም። በቲ ዕልቕልቕ ኣብ ትሕቲ ቅርጺ ብሓፈሻ ኣብ ኣበይቲ ድማ ብፍላይ ከቢድ ዕንወት ስለ ዝወረደ ልዕሊ 4 ሚልዮን ከም እተመዛበሉ እቶም ጸብጻባት ብተወሳኺ ገሊጾም። ብሰንኪቲ ተፈጥሮኣዊ ሓደጋ ኣብ ልዕሊ 40 ኣውራጃታት ህጹጽ ናይ እዋን ሓደጋ ድንጋጌ ተኣውጅሎ። በቲ ዕልቕልቕ ናይ ቢልዮናት ዶላር ቁጠባዊ ክሳራ ብምውራዱ ብሰንኪ ፀጥታዊ ዘይምርግጋእ ተኸሲቱ ንዝጸንሐ ቅልውላው መሊሱ ከም ዘግደደ ናይ ቀረባ ተዓዘብቲ ይገልጹ። ህዝባዊት ሪፓብሊክ ቻይናን ህንድን ኣብ ሞንጎአን ዘሎ ደባዊ ምስሕሓብ ብሰላም ንምዕራፍ እወታዊ ውፅኢት ዝነበሮ ተወሳኺ ናዕለዎት ሰብ መዘርክብ ኣካይደን። እቲ ዝርርብ ኣቐዲሙ ካብ ዝተኻየደ ዝሓሸ ውፅኢት ክርከቦ ከም ዝኽእል እዮም ሰብ መዚ ምክልኻል ክልቲአን ሃገራት ኣሚቶም ዘለዉ። ሚኒስትራት ውድያት ወጻኢ ቻይናን ህንድን ኣብ ዝሓለፈ ወርሒ ነሓሰ ኣብቲ ጉዳይ እወታዊ ዘተ ከም ዘካየዱ ዝዝከር እዩ። እቶም ሚኒስትራት ሃገራቶም ኣብ ሞንጎአን ዘሎ ፍልልያት ንምጽባብ ወታደራውን ዲፕሎማስያውን ርክባት ክሓይላ ከም ተረዳድኡ እውን ይፍለጥ። ቻይናን ህንድን ነቲ ጉዳይ ብዘተ ንምዕራፍ ካብ 2020 ንድሓር ናይ ልዕሊ 30 ዙርያታት ርክብ ሰበስልጣን ከም ዘካየዳ ጸብጻባት ይጠቕሱ። ኣብ ሞንጎአን ዘሎ ደባዊ ዘይምቅራው ንዲፕሎማስያውን ቁጠባውን ዝምድናን ብኣሉታ ክጸልዎ ከም ዘይግባእ ዝገለጻ ክልቲአን ሃገራት ዝምድናታትን ንምምዕባል ክጻዕራ ጸኒሐን ኣለዋ። መጠን ንግዳዊ መልውዋጥ ሩስያን ኢራንን ኣብ ዝሓለፈት 9 ኣዋርሕ ብልዕሊ 12 ሚእታዊት ከም ዝዓበየ ጸብጻባት ሓቢሮም። ክልቲአን ሃገራት ካብ ጥሪ ክሳብ መስከረም ኣብ ዝነበረ እዋን ልዕሊ 4 ቢልዮን ዶላር ዝግመት ንግዳዊ መልውዋጥ ከም ዘካየደዮም እቶም ጸብጻባት ይጠቕሱ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ 96 ሚእታዊት ካብቲ ንግዳዊ ንጥፈታት ብናይ ገዛ ርእሰን ባጤራ ከም ተሰላሰለ ተፈሊጡ። ሩስያን ኢራንን ብፍላይ ኣብ ጽላታት ጸዓት መጓዓዝያን ትሕቲ ቅርጽን ዘለዎም ምትሕግጋዝ ቅልጡፍ ገስጋስ የመዝግብ ከም ዘሎ ተገሊጹ። ክልቲአን ሃገራት ወታደራውን ፀጥታውን ዝምድናን ብምድፋዕ ግዳማዊ ተጻብኦታት ክምክታ ዘኽእል ስምምዕ ምፍርራምን ዝዝከር እዩ። ክቡራትን ክቡራንን ዜና ቅድሚ ዝዛምና ኣርእስታቱ ክደግመልኩም። ኣብ ዞባ ጋሽባርካ ልምዓት ድንሽ ብሰፊሕ ንምትእትታው ኣብ ምሕደር እውን ክንክኖም ዘተኮረ ስልጠና ተዋሂቡ።
ኣመሓዳሪ ከተማ ከረን ምስ ነበርቲ ኣብ ዝተፈላለዩ መድያት ዘተኮረ ዘተ ኣካይዱ ኣብ ባረንቱ ኣብ ገባብ ስነዳን መጽናዕትን ረቂቕ ባህላዊ ውርሻ ስልጠና ተኻይዱ ኣብ ደቡብ ሱዳን ባህረጋታት ዕልቕልቕ ልዕሊ 1 ሚልዮን ሰባት ብኣሉታ ተጸልዮም ቻይናን ህንድን ደባዊ ምስሕሓብ ብሰላም ንምዕራፍ ተወሳኺ ናይ ላዕለዎት ሰልሚ ዝርክብ ኣካይደን መጠን ንግዳዊ ምልውዋጥ ሩስያን ኢራንን ልዕሊ 12 ሚእታዊ ከም ዝዓበየ ተገሊጹ ምስለ ምክትታል ከመዝክር መሰረት መደባት ኤርቲቪ ክሓድገኩም ብወገነይ ግን ረኽመዓልቲ